ناظرين مادري ٻولين جي عالمي ڏهاڙي جي موقعي تي سنڌ يونائيٽيڊ پارٽي طرفان خميساڻي هال ۾ پروگرام منعقد ڪيو ويو. رپورٽ ڪري رهيو آهي خيرپور مان شڪيل جانوري. سنڌ يونائيٽيڊ پارٽي خيرپور پاران مادري ٻولين جي عالمي ڏهاڙي جي حوالي سان خميساڻي هال ۾ پروگرام منعقد ڪيو ويو. ان موقعي تي اڳواڻن آواز ٽي وي سان ويچار ونڊيندي چيو ته. اهو تسليم شده ڳالهه آهي ته سنڌي ٻولي دنيا جي مدر ٽنگس ۾ يا اهي ٻوليون جيڪي سنڌي ٻولين جي ماء طور تي پنهنجو جيڪو آهي تسليم ڪيو پيو وڃي ۽ سنڌي ٻولي جيڪو آهي تمام پنهنجي آوازن ۾ اچارن ۾ ساخت ۾ جاگرافي ۾ هڪڙي بين الاقوامي ٻوليء جون خصوصيتون رکي ٿي جنهن جي ڪري ٻولين جو جيڪو عالمي ڏينهن ملهائجي ٿو اهو ٻولين سان محبت ڪرڻ پنهنجي وطن سان محبت ڪرڻ آهي پنهنجي ثقافت سان محبت ڪرڻ آهي پنهنجي تهذيب سان ۽ پنهنجو پاڻ سان محبت ڪرڻ سيکاري ٿو. ادا نيچرل ڪنڊيشن ۾ سڄيء دنيا جي ٻولين کي خطرا آهن. هيء جيڪا ڪمپيوٽر ايج آهي نه اها الاهي گهڻو تبديل ٿي ٿئي ٻولين جي حوالي سان پر بنيادي خطرو اسان جو پنهنجو آهي ته ٻوليء کي ڪيئن بچايون جيڪو اسان ذڪر ڪيو ته اسان جون فيمليز کوڙ ڌاريون ٻوليون ڳالهائيندڙن مان شاديون وغيره ڪن ٿا يا ٻيو بنيادي سبب جيڪو آهي اسان جا جيڪي پرائيويٽ اسڪول آهن انهن ۾ اردو ٻولي ۽ انگريزي رائج آهي سنڌي ٻولي ڪونهي ڪا ائين آهستي آهستي اسان جا جيڪي نوجوان آهن انهن کان بدظن به ٿيندا انهن ڏي رجحان به گهٽبو. ماء ٻولي يا مادري ٻولي دراصل اهو اصطلاح ڌرتيء جي اصلوڪي ٻوليء ڏانهن لاڳاپيل آهي. چاهي اهو ان جي ماء ڳالهائيندڙ هجي يا ان جو پيء ڳالهائيندڙ هجي يا هن جا ابا ڏاڏا ۽ اها اها ئي زبان آهي جيڪا قديمي آهي ۽ هزارن سالن کان ڳالهائي ٿي ڳالهائي وڃي ٿي. اڳواڻن جو چوڻ هو ته سنڌي سميت ٻين ٻولين کي قومي ٻولين جو درجو ڏنو وڃي. ڪئميرا مين زبير سومرو سان گڏ شڪيل جانوري، آواز ٽي وي، خيرپور.